par des douleurs qui seraient plutôt d'origine osseuse, mais qui sont le contre-coup de cette rigidité, de cette hypertonie. Donc, chez ces patients, si on avait pris la peine de faire ça et ça, on aurait peut-être trouvé un Parkinson. Et on aurait fait gagner à ces gens quelques années. C'est pour ça que je pense que la maladie de Parkinson devrait être beaucoup plus enseignée aux médecins généralistes et aux médecins de famille pour qu'on ne banalise pas. Un torticolis n'est jamais bénin. Et une lombalgie, elle est trop banalisée. Qui, dans la population générale, n'a pas de temps en temps des lombalgies? On en a tous. Mais quand c'est une lombalgie qui est là, traînante, qu'on n'arrive pas à calmer par les antalgiques dont j'ai parlé, il faut peut-être chercher autre chose. Et c'est dans ce sens que je vous dis qu'il faut vraiment être à l'écoute. Les rhumatologues, ils devraient être aussi sensibilisés à ça. Et ne pas, parce qu'on a trop tendance aujourd'hui à être dans sa spécialité. Non, il faut élargir notre champ d'action parce que la médecine, elle est multiple. Et parce que, d'accord, il y a la triade, akinésie, tremblement, rigidité qu'on connaît dans la maladie de Parkinson, mais c'est une façon, je dirais, très simpliste de nous enseigner la maladie. Et personnellement, je suis neurologue de formation, et quand j'ai appris la maladie de Parkinson en je ne sais plus quelle année, en 3e année, c'était une maladie si grave. C'est après, à approcher des malades parkinsoniens, et il y a autant de Parkinson que de maladies parkinsoniennes. Il y a des patients qui présentent des troubles cognitifs qui deviennent déments, il y a des patients qui sont grabataires mais qui gardent toute leur tête, et donc là, ils ont toutes les raisons, en se voyant diminuer, de développer une dépression. Donc moi, encore une fois, je dirais comme ce grand physiologiste qui était Claude Bernard, il n'y a pas de maladie, il n'y a que des malades. Et c'est pour ça que nous, médecins, nous avons cette responsabilité, en particulier dans la douleur, et en particulier quand on voit un malade pour la première fois, c'est d'élargir le débat. Et ce n'est pas de rester, lombalgie, ben là, il faut se faire au revoir et le kiné. Non! Chaque douleur, elle peut cacher ses mystères. Quand ça se répète. Et surtout quand ça se répète, effectivement. Voilà. دكتورة داهية الجعفري بصفة غريبة. أنت باركنسونيان؟ أنا باركنسونيان. داهية هو اللي ما يخلينيش نتحرك خلاص. Il faut que vous alliez voir vos médecins et leur parler de ça, pour qu'ils s'en occupent de manière spécifique. Ils ont besoin de kinésithérapie et puis peut-être aussi d'autres médicaments adjacents. C'est normal, لا نتحرك دكتورة نعمل سبور إني يعطيني طبيب كتير إني في سبور نعمل سبور. أنا ما نجمش نقول لك. لكن نتغلب عليه دكتورة. مرحبا بكم، mais je ne vais pas détourner les malades de leurs médecins. سامحني، بحب نعرج على كلمة خونا هذا. أنت قلت الطبيب عطانا كتاب. الطبيب عطاك كتاب يعطيه الصح. لكن هنا نقطة استفهام كبيرة. علاش؟ على خاطر الطب اللي جاوا لهنا كلهم، انا بالنسبه بصفتي اختصاص في العلاج الطبيعي، ديما في كل مؤتمر، في كل جورني، في سواء هنا غير ديما نقولوا اللي كل حاله تتعالج بصفه خاصه. علاش بصفه خاصه؟ على خاطر الفحص اللي باش يعملوه لشخصيتك انت ماهوش كيما الفحص اللي باش يطلع النتيجه بتاعه كيما شخصيه اخرى. اي انسان مصاب دائما الفحص لازم يكون دقيق بالنسبه لك انت شخصيا، والعلاج باش يولي وقتها باش يولي مناسب لك. العلاج اللي في الكتب كي ناخذوهم بصفه عامه اش نلقاو غالبا
يتعلقوا بالاعراض الاوليه. وقت اللي المرض بدا يقول لك اعمل الرياضه، اعمل شنو، اعمل بيسين، اعمل فهمتني. لكن الطبيب هو بيده اللي حضر لك الليسته هذيك، وقت اللي يشوفك ويكشف عليك ممكن ينحي حاجتين ثلاثه ويزيد حاجتين ثلاثه. اذا انت شنو يلزمك فحص دقيق باش يثبتوا بالضبط شنو هي المشاكل اللي عندك، ويعطيك التمارين. اولا ساعه يلزم متابعه، والاولا التمارين ديما تبدا مع اخصائي علاج طبيعي على الاقل يعني مده مرتين ثلاثه اربعه. ثم ناس ما تقدرش يكون مثلا في الريف ولا حاجه ما عندوش امكانيه باش يمشي مرتين ثلاثه للعلاج الطبيعي. احنا شنو نعملوا هذاك؟ نعطيوه من الاول، نحاولوا نخليوه يعني يجي باش ياخذ التعليمات وباش يتعلم، ومن بعد ينجم في داره يعمل الاشياء اللي قالوا له عليها لفتره معينه ويرجع للكونترول. فهمتني؟ لما صعبه باش تتبع في كتاب ولا هي نعمل البيلان كما بكري قال لكم دكتور جريا، نعمل البيلان بسيكاتريك معناتها الحاله النفسانيه نتاع المريض باش نشوفوه اسكو كونديدا ولا لا للستيمولاسيون، وكان فما حاله نفسيه اللي تجم تمنع وان نعملوا الستيمولاسيون. من هنا داير الانتيغي نتاعي بديت انا نتلفت اكثر للمرضى باركنسون ونشوف اكثر مرضى اللي عندهم المرض هذايا مرض باركنسون. وفقت اللي اكل بوا وقت اللي قرينا في كليه الطب قداش ما قراوناش هالمرض هذايا وهالكومبلكسيتي نتاع المرض هذا. معناتها كنا نتخيلوا المرض حاجه سامبل هوك عندنا تخيات كما قالوا ثلاثه حاجات: لاكينيزي، ريجيديتي، ترومبلمون، وهذاك هو لا مالادي باركنسون. alors que المرضى هذه est beaucoup plus complexe و beaucoup plus varié وكل مريض ما يشبهش الغيره. وما فماش اكثر حاجه واحنا في الطب النفساني، وتبقى انا رؤيتي للطب النفساني وانه كل شخص يلزمنا ناخذوه كما هو، كانش مريض بالسكر ولا مريض بغلط الدم ولا مريض بالباركنسون. الشخص كي يدخل لك ماهوش مرض، هو انسان عنده حياته، عنده حكاياته، عنده علاقاته، عنده مشاكله العاطفيه، مشاكله الماديه، مشاكله الحياتيه اللي بالطبيعه تتربط بالمشاكل اللي جابها المرض. معناتها الواحد ما يلزمش يقعد ينظر للمريض من شيرة المرض بركه، يلزم ينظر له نظره عامه، نظره انسانيه باش يجم يعاونوا. على خاطر المريض على باركنسون يجم يكون عنده
ديبرسيون تابعه للمرض، يجب يكون عنده ديبرسيون من جرة المرض، ولا يجب يكون عنده ديبرسيون خاطر عنده مشاكل اخرى، وخاطر انسان، على خاطر متزوج، على خاطر عنده اطفال، على خاطر عنده سيكسواليتي، عنده معناتها، والحاجات هذوما تنجم تكون مضطربه، ومش على خاطر باركنسونيان لازمنا نتعاملوا معاه كمريض بالباركنسون. الخوف زاد لونكسيتي، معناتها مرض الخوف، تنفسر لكم شنو بعد مرض الخوف. لي كريز دونكواز، حالات الفزع، الانسان يبدا يحس هكا بخوف ما يعرفش علاش، يبدا قلبه يدق، يضيق عليه نفس، يحس روحه باش يموت، ولا يحس روحه باش يهبل ومسار من الدور، ساعات تجي دياغي، ساعات يحس هكا يحب يمشي للتواليت يبول. هذه تسمى حاله فزع اللي برشا مرضى بالباركنسون يعيشوها وما ينجموش يوصفوها على خاطر تظهر لهم حاجه غريبه، يحسوا بخوف ما عندوش سبب وتظهر لهم حاجه غريبه، ساعات يحشموا حتى باش يحكيوا عليها، يعيشوها هكا في السر. والحاجه الرابعه اللي هي لي زالوسيناسيون، معناتها الهلوسه اللي هي معناتها خاصه في مرض الباركنسون، وانه فما اضطرابات الانسان يولي يشوف حاجات يشوفها متغيره، ولا يشوف حاجات اللي هما ما همش موجودين، ويعرف اللي هو يشوف حاجه ما هيش موجوده، لكن الاغلبيه الوقت يحشم وما يجبدش عليها. علاش يحشم؟ على خاطر يقول كان باش نجبد عليها لعائلتي ولا نجبد عليها لطبيبي باش يقول هذا مهبول، وباش يهزني لراسي ولا باش يهزني للطبيب نفساني، ويولي يسكت عليها. وهي حاجه ما تحشمش، على خاطر هذه علامه نجموا نشوفوها بكثره في مرض الباركنسون، ومربوطه خاصه بالدويات نتاع الباركنسون. ويلزم كو سوا المريض بالباركنسون ولا اللي معاه معناتها من عائلته كان في باله بالحاله هذه يحكي عليها للطبيب، باش على خاطر وقت اللي نعاونوا المريض من الناحيه هذه نجموا نعاونوه باش حالته تتحسن، وباش يلزمنا الكاليتي دو في، معناتها نوعيه الحياه نتاعو تتحسن. خاطر معناتها نجم نكون انا لاباس عليا ما عنديش اضطراب في الحركه، لكن حياتي باش نقول معناتها الكاليتي نتاع حياتي ماهيش باهيه، معناتها ما نعيشش بالكدا. ونجم نكون عندي شويه اضطرابات في الباركنسون، عندي شويه حركات، لكن الكاليتي دو في نتاعي باهيه. دونك ما فماش كان العلامات هما اللي مربوطين بالكاليتي دو في، معناتها الكاليتي دو في مربوطه برشا عوامل. دونك الدويات نتاع مرض الباركنسون عندهم بيان سور دي زيفي بوزيتيف، معناتها عندهم مفعول ايجابي، والمفعول الايجابي هذا باش نحكي على من الناحيه النفسيه بالطبيعه. المفعول الايجابي على الاضطرابات الحركه في الباركنسون معروفين وحكينا عليهم بكري، لكن نحكي على مفعول التريتمون معناتها الدوبامين والدوبا وكل على المزاج وعلى الاضطرابات النفسيه. معناتها وقت اللي المريض نعطيوه نداويو المرض الباركنسون في اغلب الحالات نحسنوا من المزاج نتاعو ونحسنوا من الاضطرابات النفسيه اللي تكون مربوطه بالمرض الباركنسون. لكن الادويه هذه تتسبب زاد في بعض الحالات، وبعض الحالات اللي معناتها نشوفوهم بكثره في العيادات نتاعنا، اللي المرضى اللي ياخذوا الدوبال يجوا يكونوا عندهم دي زيفي سكوندير معناتها بسيكاتري نفسانيه من نوع اضطرابات في المزاج، يولي مثلا هيج اكثر من اللازم، ما عادش يرقد، يولي يشري برشا حاجات، يولي في ساعه يتنرفز، في ساعه نسميهم هذوما دي زيتا ديكسيتاسيون مانياك، ولا يولي مثلا يشرب برشا ويولي يغير اكثر من اللازم، والغيره هذه تكون مرضيه، ولا مثلا فما عباد اللي يولي عندهم تغيير، يوليوا يلعبوا يحبوا يقمروا ولا يحبوا قبل ما كانوش بكل الحكايه معناتها هذايا، ولا فما تغييرات في العلاقات في السلوك الجنسي نتاعهم. تنجم تلقى مثلا راجل كبير عاقل
ماهوش مستانس يبلبص كيما نقولوا، وعلى خاطر المرض بالباركنسون وياخذ في الدويات نتاع الباركنسون يولي مثلا ينجم يعمل حاجات اللي غريبه، اللي الانتوراج نتاعو اللي دايرين بيه باش يقولوا شبيه هكا يتزعبن على البنات، ماهوش مستانس هكا. وهو هذوما حاجات مربوطه معناتها يلزمنا نحكيو فيهم على خاطر حاجات مربوطه بالدواء ولا بالمرض. معنى كل تغيير في السلوك يلزم نحكيو عليه للطبيب على خاطر عنده قيمته ونجم يتنحى. ومعناتها بالطبيعه وقتها الطبيب شو باش يعمل؟ باش يغير في الدوزه نتاع الدواء، معناتها يا باش يزيد يا باش ينقص، ولا كان يشوف الطبيب النورولوج معناتها طبيب الاعصاب اللي لازم وانه فما طبيب نفساني يعاون المريض يبعثوه، ولا الطبيب النفساني ينسق مع طبيب الاعصاب باش يعاونوا المريض ويعطيه الدواء اللازم، على خاطر توا راهو تغيرت العقليه حتى معناتها في وسط الطب بيدو وفي وسط العلم بيدو اللي النفسانيه نفس الانسان، نفسيه الانسان وبدن الانسان هما حاجه واحده مربوطه ببعضها. ما نجموش نخمم نقولوا الانسان بدنه نفسيته مش لاباس وبدنه لاباس ولا العكس، ولا نتلهاو ولا يلزم الطبيب يتلهى بالنفسيه وما يتلهاش وينسى بالبدن. ما تجيش معناتها الانسان ما يبدا لاباس الا ما يكون نفسانيا وبدنيا لاباس، وتكون نفسيته وبدنه متناسقين مع بعض. وهما نفسيه الشخص ما هي الا بارتي من الدم، والدم ما هو الا بارتي من نفسيه الشخص. دونك كيما قلت لكم بكري حالات الاكتئاب هما اكثر حاجه نشوفوها في المرضى باركنسون. معناتها هنا العلامات نتاع حالات الاكتئاب معناتها المزاج الحزين، الانسان يبدا حزين، يبدا ما عادش عنده في حد شيء، ويبدا يحس اللي هو معناتها قيمته ما عادش عنده قيمه وما عادش يصلح في المجتمع وما عادش ينجم باش يعمل حد شيء، يولي ما عادش ينجم يركز، ما عادش ينجم مثلا يتفرج في حلقه نتاع مسلسل، يتفرج في درجين وبعد يقوم يقلق، يكون عنده اضطرابات في شهيه الاكل، سواء غالبيا يولي ما عادش ياكل ويضعف، يولي عنده اضطرابات في النوم، اضطرابات في الرغبه الجنسيه. هذوما كل علامات اللي تنجم تكون علامات اكتئاب. الاكتئاب معناتها فما نجم نشوفوه حتى 50%، معناتها عند 50% من المرضى اللي عنده اللي يهلوس برشا على الاولاد بتاعو، يولي في ساعه يتفجع وفجاه يحسها في بدنه، وعندها تاثير على علامات الباركنسون. وقت الانسان يبدا مفجوع يولي يرعش اكثر، يولي حتى العلاج اللي تولي اللي تاع العلاج ينقص. وفما هذوما حالات الفزع نشوفوهم في حالات البلوكاج، وقت الانسان ساعات يتبلوكا في مكان معين ينجم يعمل حالة اتاك دو بانيك، حالة فزع، وكيف هذا لازم نفسروه للمرضى ويعرفوا اللي هي شنية وعلاش جات وكيفاش نتجنبوها. باش تعدى خاطر معناتها هذوما كل حكيت عليهم. هوني حبيت نركز على النقطتين اللي لوطا، وانه كما قلت لكم بكري، وانه المريض كو سوا مريض بالباركنسون ولا مريض بالسكر ولا مريض مرض القلب ولا اي مرض اخر، راهو انسان قبل كل شيء عنده حياه وعنده نمط حياه وعنده مشاكل في حياته اللي يلزم شكون يسمعوا. ساعات وقت اللي نخرجوا الانسان نسمعوه في تجربتي الخاصه في العياده نتاعي، الانسان وقت يبدا مركز على مرضه ياسر يزيد في حده المرض، وقت اللي يلهلوه بحاجه اخرى. قديش من مره مثلا نبدا نحكي مع مريض عنده باركنسون نجبد له باش يحكي لي على مشكله عنده ولا حاجه ما عندها حتى دخل في المرض، ينسى شويه بدنه وينسى شويه مرضه، وساعات تبدا حاجه ايجابيه حتى العلامات ينقصوا وقتها.
ما نعرفش ما نعرفش ندور العلماء ما يعرفوش شنو الفينومين اللي يقع في المخ. علاش ساعات مثلا واحد مريض بالباركنسون، مثلا ناخذ واحد مريض بالباركنسون خرج مشى الكهرباء هناك باش يروح وتفكر اللي هو نسى التليفون، يرجع بالزربة يجري يمشي يهز التليفون وبعد يفيق يقول هو معناتها كنت مبلوكي بالسيف نمشي وتوا بالفجعة رجعت نجري، وبالحق رجع يجري والعلامات لمدة معينة نحاول ما نعرفوش علاش يقع الفينومين هذا، اما هذا يدل انه نفسية الشخص مربوطة بالبدن نتاعو وبالحركة نتاعو. معناتها وقت اللي النفسية تتبدل نجم نأثروا على الحركية وعلى البدن. يظهر لي قلت لكم كل شيء، جوست باش نحكي شوية على ليزالوسيناسيون، خاطر هذه حاجة اللي موجودة بكثرة لكن ما نحكيوش عليها برشا في المالادي باركنسون. وراهو ليزالوسيناسيون هذوما معناتها الهلوسة هذه معناتها في العالم كله، مش كان عندنا نحن في العالم كله المرضى بالباركنسون يخبيوا ما يحكيوش عليها خاطر يحسبوا تظهر لهم علامة من علامات الهبل، لما هي معناتها موجودة بكثرة. عن 25% من الناس اللي مرضى بالباركنسون كان الهلوسة هذه صغيرة ويستحملها الشخص وما عندهاش تأثير على حياته، نجموا نخليوها ما نعالجوهاش خاطر تنجم ما تقلقش، خاطر الانسان يعرف اللي هي هلوسه، ساعات هكا يشوف حاجه وبعد يفيق اللي هو شاف حاجه اللي هي مش موجوده ولا شاف حاجه متغيره في فورمتها ولا وتمشي على روحها. لكن ساعات العلامات هذه تشد صحيح وتولي تقلق، وقتها يلزم نحكيو معناتها يلزم طبيب ياخذها بعين الاعتبار ويعالجها، ويكون العلاج بتغيير ساعات تغيير في الدوزه نتاع الدواء بركه ينجم يحيي العلامات، ولا ساعات نستعملوا ادويه باش نحيوهم. دونك فما برشا عوامل هما اللي يخليوا انه الهلوسه هذه تظهر، مثلا قله النوم، وقت اللي الانسان ما يرقدش معناتها مريض بالباركنسون ما يرقدش بالكدا ليله ليلتين ثلاثه تنجم تجي الهلوسه هذه، ولا وقت اللي فما حاله اكتئاب، ولا وقت اللي فما اضطرابات في النظر. على ذلك وقت اللي الانسان مريض بالباركنسون يشوف حاجات ولا يسمع حاجات، يلزم نعملوا اكزامان تاع عينين وتاع اذنين على خاطر الاضطرابات من نوع هذه تنجم تخلي ظهور نتاع الهلوسه هذه. تعطيوا على هذا كل. دونك بكري حكيت لكم كيفاش الحاله النفسيه تاثر على المرض، وانه الانسان ينجم وقت اللي يكون نفسانيا مضطرب المرض يزيد يتقوى، ووقت اللي الانسان يعمل حاجات ويلهي روحه بحاجات ومثلا قديش من زاد تجربه صارت اللي مريض بالباركنسون عنده مشكله نتاع مشي نتاع بلوكاج، عنده ملي هو صغير يحب يمشي لتركيا ومرته قالت لي راني نحب نهزو لتركيا، وهو خايف ما يحبش يمشي على خاطر خايف لما يتحركش بالكدا وخايف، وشجعناه ومشى وفواياج تعدى بالكدا ومشى ودار غادي تخش عليه ما عندوش مرض. هو بيدو بعد كي جاء يحكي لنا قال معناتها غريبه ما نعرفش شنو اللي صار، تقولش عليه كيف ماهوش سحر، لكن ثم عوامل بيولوجيه تقع في المخ وقت يكون انسان في حاله نفسانيه طيبه ينجم ياثر على الحركيه نتاعو. على ذلك ما يلزمش المريض بالباركنسون يقول انا مريض وانا معاق وانا باش نحط روحي في تركينه ونقعد نتفرج في التلفزيون. لا، يلزم بالعكس يواجه الحياه ويعمل الحاجات اللي حتى مش مستانس يعملهم، ويتعلم حاجات جديده. كان يلزم مهم ياسر وانه الانسان ما يقعدش في روتينيه، راهي الروتينيه هي اللي تذوب القدرات نتاع الانسان باش يتاقلم وباش يتطور. دونك يلزم هكا اللي فيه سوربريز، هكا يلزم المحيط نتاعو يعمل له هكا ساعات مفاجآت، وهذوما عندهم قيمه كبيره ياسر على النفسيه وعلى مرض الباركنسون. هكا هو حبيت نشكركم على حضوركم ونقول لكم اللي راهو الامل موجود، وان شاء الله الثيرابي جينيك هذيا
توصلنا الى برشا حلول مش كان في مرض باركنسون مي في الامراض الكل. شكرا. Merci, بارك الله فيك. Est-ce qu'il y a une question? Est-ce que quelqu'un a une explication? في الاكتيفيتي فيزيك وكل شيء تتبدل. دونك انا باش نحاول نحكي شويه على سكون كوم دروا. J'ai essayé de voir شويه la législation. J'ai une sœur qui est avocate عاونتني شويه. Malheureusement, j'ai été surprise اللي la législation ما حكيتش pratiquement بالكل على المالادي دو باركنسون. Donc même la législation اللي موجوده تحكي en général على يما les maladies longue durée, يما le handicap, mais pas spécifiquement على maladie de Parkinson. Donc باش نبداو بحاجه تهم المرضى الكل اللي هي la prise en charge des traitements. كيما نعرفوا الناس الكل ما نعرفش في الساله شكون كنام وشكون مش كنام. باسكو دوبي اللي جات الكنام ولينا نفرقوا في المرضى كنام ومكنام. فما beaucoup d'implications اللي عندهم الكنام فما حاجات تخلص على الكنام واللي ما عندهمش فما حاجات ما تخلصش. Donc on est un peu dans une médecine à double vitesse malheureusement, mais bon. Donc بالنسبة للمرضى اللي عندهم الكنام rembourser également tous les actes de biologie dans le cadre de la maladie. معناها ما ينجمش المريض يجي يعمل ان بيلان ما نعرفش لو جينيكو ولا qui n'est pas dans le cadre de la maladie يقول هاني عندي APCI 14 normalement vous devez me rembourser. Ce qui n'est pas remboursé par la CNAM, tout ce qui est hospitalisation dans le secteur privé, les cliniques privées, donc l'hôtellerie n'est pas remboursée. معناها si le malade présente une complication voilà, il est hospitalisé pour réadapter son traitement voilà, ce qui est remboursé, ça va être les honoraires de médecin, donc les médicaments qu'il va recevoir en cours d'hospitalisation, mais l'hôtellerie, c'est-à-dire ce qu'il paye pour avoir occupé une chambre dans une clinique privée, n'est pas remboursé par la CNAM. Donc voilà, ce qui n'est pas encore remboursé, il y a toujours une différence que le patient verse quand il fait de la rééducation fonctionnelle ou de la rééducation orthophonique. La différence est que le CNAM ne t'arrête. Donc pratiquement 3 dinars 5 pour la séance de rééducation motrice, un peu plus pour la rééducation orthophonique. Ce qui n'est pas remboursé pour le moment et n'est pas pris en charge, la chirurgie du Parkinson intégralement, donc stimulateur, acte, tout n'est pas pris en charge. Et bien sûr tous les traitements qui ne sont pas soumis à un accord préalable et qui n'ont pas été remboursés. Voilà. Donc les patients qui n'ont pas de CNAM, comme les traitements ils sont quand même chers. Au départ, il coûte, la boîte elle coûte dans les 90 dinars pratiquement. Donc pour les patients à dire une forte dose, c'est quand même rien que tout chargé. Donc on leur dit qu'il y a tout ce qui est carte handicap qu'on peut obtenir dans certains stades de la maladie. On ne peut pas l'obtenir وقت المرض مش بالبادي ما هوش مقلق ما فماش une gêne importante voilà. Donc فما les cartes indigentes pour les gens qui n'ont pas de ressources. Donc نسميوها احنا الكارني الابيض وفما les carnets à tarif réduit نسميوها احنا الكارني الاصفر. Donc si les gens doivent rentrer dans l'une des catégories en fait, s'ils n'ont pas de prise en charge CNAM, ils doivent rentrer dans l'une des catégories. Qu'elles ne peuvent pas obtenir ni l'un ni l'autre, c'est que ce sont des gens qui ont les moyens. Donc pour ces gens, les structures hospitalières sont ouvertes. Elles sont ouvertes gratuitement donc pour la consultation, l'hospitalisation et les traitements. Le seul bémol, c'est que tous les traitements ne sont pas dans la nomenclature hospitalière. Donc المشكلة اللي مش الدويات الكل موجودين في السبيطار، mais la plupart موجودين.
Donc, le bémol, ça va être les médicaments spécifiques. Et donc, moi, je pense que l'un des objectifs de la Jamariya, c'est de faire introduire quand même ces médicaments dans la nomenclature hospitalière pour que les gens soient aient les mêmes droits. Parce que c'est quand même dommage que des gens qui n'ont pas les moyens ne peuvent pas bénéficier de médicaments qui ont moins d'effets indésirables et qui ont quand même une certaine efficacité. Donc, comme la maladie entraîne un handicap, elle peut être reconnue comme une maladie handicapante et le sujet, quand la maladie évolue, peut faire des démarches pour la reconnaissance de l'handicap. Donc il y a une loi sur ça, qui est la loi numéro 2005-83 parue le 15 août 2005 et qui est relative à la protection et la promotion des personnes handicapées. Donc, qu'est-ce qu'on gagne à avoir ce carnet d'handicap? Je ne suis pas encouragée tout le monde pour l'avoir, mais c'est l'un des droits, et comme il faut toujours connaître ses droits. Donc les gens qui sont intéressés, ils peuvent, s'ils ont le droit, faire les démarches. Donc qu'est-ce qu'on gagne? Il n'y a pas beaucoup de choses à gagner, mais il y a une gratuité ou un tarif réduit sur les véhicules de transport en commun, donc une gratuité des soins et d'hospitalisation dans les structures publiques, une priorité d'accueil, donc un passage prioritaire dans les administrations, ce qui peut être important parce que vu que la maladie dérange sur le plan moteur, que l'attente peut déranger le patient, donc ça peut être important. Donc, et un droit à des places réservées pour les personnes handicapées, voilà, dans les transports en commun. Pour ce qui est des aides financières, donc j'ai comparé un peu la France et la Tunisie. Malheureusement, en Tunisie, c'est le désert total concernant les aides financières. En France, c'est ce qu'on appelle l'allocation aux adultes handicapés. Il y a l'allocation personnalisée d'autonomie. Il y a des aides ponctuelles qui sont versées dans les cas où il y a un aménagement du logement ou parfois même pour les aidants. Donc, tout ça n'existe pas en Tunisie malheureusement. Donc il y a juste quelques dispositions fiscales pour les associations qui travaillent dans le domaine des handicapés moteurs pour acquérir une automobile particulière pour les gens qui le désirent, donc, mais sans plus. Il n'y a aucune allocation, surtout pas aux aidants, et surtout pas de réaménagement des logements pour faciliter le quotidien. Donc il y a beaucoup à faire, mais bon. Donc, le parkinsonien, il souffre ou il souffre? Ça, c'est une grande polémique. Donc, il souffre. Allez, je vous c'est important, une maladie de Parkinson, on peut avoir la maladie de Parkinson à 45 ans, à 40 ans. Donc, j'ai eu une maladie de Parkinson, d'autant plus que le risque, il n'y a pas beaucoup d'études qui ont évalué le risque réel d'accident des conducteurs parkinsoniens par rapport à la population générale. Donc, on sait que le risque avec l'évolution de la maladie et selon les conditions de visibilité. En 2005, il y a eu une enquête réalisée chez 6000 Parkinsoniens sur 5 ans. 15% sont impliqués dans un accident, 11% ont causé un accident. Mais une étude récente qui a porté sur 106 patients et 130 contrôles n'a pas montré de différence entre les deux groupes. C'est-à-dire les contrôles, ils ne sont pas parkinsoniens. Ils n'ont pas trouvé de différence. L'une des explications était que les parkinsoniens, ils le limitent ils ont peur. Donc, il faut dans un autre moyen pour éviter ce risque. Mais comment s'en sortir?
d'une part, comme des effets bénéfiques sur le plan physique, sur le plan mental et cognitif, l'autonomie, je ne dépends pas, mais je ne ولا الكونجوان تاعي باش نمشي نقضي قضيه كي مانتيريس ساعات نحب نمشي وحدي ما نحبش حد يمشي معايا دونك cette perte d'autonomie peut entraîner des dépressions, dont parlait Dr Louise avant. Donc voilà, c'est important de ne pas arrêter tout de suite. Mais en même temps, il y a les autres facteurs qui sont les déficits cognitifs spécifiques au cours de la maladie de Parkinson. Un ralentissement de la vitesse des traitements des informations, surtout visuo-spatiale. Je peux traiter une information normalement, mais tout ce qui est visuel, il y a un ralentissement le malade parkinsonien en particulier. Qui dit l'information visuelle, je la traite correctement, il y a toujours un retard. Ce retard est très gênant en fait conduite à la khater. Tu dois avoir l'information, la traiter très rapidement pour réagir. Sinon, c'est l'accident. Voilà. Donc, en plus de ça, il y a un déficit des fonctions exécutives et de l'attention. Le problème, c'est que ces déficits ne sont pas présents en fin de maladie, ils sont présents dès le début de la maladie, ils vont s'aggraver avec la maladie. Il y a aussi les troubles moteurs. Toutes ces petites activités qui sont nécessaires à la conduite automobile, ils sont perturbés au cours de la maladie de Parkinson. Comme les troubles du sommeil, l'hypersomnolence diurne en particulier, femme à le volant, donc, et ça c'est un grand problème et c'est imprévisible.